السلام علیکم۔ منی نام محمد یونس، بچ حاجی غلام قادر، رہائشی تعلق بلوچستان، ضلع جعفر آباد۔ الحمدللہ، اے مدرسہ اندرا 2014 ما وتی تعلیم شروع کھزا ششمی کلاس اش۔ اے مدرسہ اندرا ما باز شے سکھدگاں۔ اشی اندرا ما دنیا تعلیم ء دین تعلیم سکھدا۔ دین تعلیم، قرآن، حدیث، خطبہ جمعہ، عربی، دنیا تعلیم، انگریزی، کمپیوٹر، ما کل شے سکھدگاں۔ الحمدللہ، 11 سال ء تعلیم مئے مکمل بیگ ء روغ ایں۔ اللہ تعالی اے مدرسہ ء کستیں باز اگا ودینی۔ ما ہمے موقع چکا 19 جنوری ء 2025 دستار بندی ء ختم بخاری شریف ء پروگرام ء، ہمے پروگرام ء موقع چکا ما شار کلیں سنگتاں دعوت ء دیگوں کہ شا اے پروگرام اندرا شرکت کنے۔ مار امیدیں شا سنگت اے پروگرام اندرا شامل بیے، مار عزت بخشے۔ السلام علیکم۔